السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سيد سميع الله شيرازي. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. سيڪيورٽي فورسز جو ڊيرا اسماعيل خان ۾ دهشتگردن خلاف آپريشن، ڪارروائي ۾ فتنة الهندوستان جا 7 خارجي مارجي ويا، هٿيار ۽ بارودي مواد هٿ. I S P R موجب دهشتگردن سان فائرنگ جي ڏي وٺ ۾ ڪوئيٽا واسي ميجر سبطين حيدر شهيد ٿي ويو. پاڪ فوج دهشتگردي جي مڪمل خاتمي لاء پرعزم آهي، وزيراعظم شهباز شريف ۽ گهرو وزير محسن نقوي پاران سيڪيورٽي فورسز کي خراج تحسين پيش. پيپلز پارٽي ۽ نواز ليگ هڪ ٻئي خلاف بيان بازي روڪڻ تي اتفاق ڪري ورتو، حڪومتي وفد جي نوابشاهه زرداري هائوس پهچي صدر آصف علي زرداري سان ملاقات، نائب وزيراعظم اسحاق ڊار ۽ اسپيڪر اياز صادق صدر کي وزيراعظم جو پيغام پهچايو، پيپلز پارٽي ۽ پنجاب حڪومت وچ ۾ هلندڙ ڇڪتاڻ گهٽائڻ تي ڳالهه ٻولهه، ذريعن موجب ملاقات ۾ طئي ڪيو ويو ته ٻئي پارٽيون هڪ ٻئي خلاف وڌيڪ بيان بازي نه ڪنديون ۽ ڪنهن به اشو تي ڳالهائڻ کان اڳ هڪ ٻئي جو موقف ٻڌو ويندو. ذريعن جو وڌيڪ چوڻ آهي ته صدر آصف علي زرداري ملاقات ۾ حڪومتي وفد کي چيو ته پنهنجي ماڻهن کي سمجهايو، نٿا چاهيون ته معاملا خراب ٿين. Peoples party chairman Bilawal Bhutto Zardari party جو هنگامي اجلاس اڄ طلب ڪري ورتو. ورچوئل اجلاس ۾ سي اي سي جا ميمبر ۽ سينيئر اڳواڻ شريڪ ٿيندا. اجلاس ۾ ملڪ جي موجوده صورتحال ۽ پنجاب حڪومت سان ڇڪتاڻ تي غور ويچار ڪيو ويندو. ذريعن موجب صدر آصف زرداري بلاول ڀٽو زرداري کي حڪومتي وفد سان ملاقات بابت اعتماد ۾ وٺندو. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته صدر سان وفاقي وزيرن جي ملاقات ۾ ڪو حرج ناهي، وفاقي وزير صدر سان ملاقات ڪندا رهندا آهن، ڪا ڳالهه هوندي، ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير وڌيڪ چيو آهي ته بلاول ڀٽو زرداري جي تجويز تي پنجاب حڪومت کي ناراض نه ٿيڻ گهرجي، ٻوڏ متاثرن جي مدد لاء عالمي برادري سان نه ڳالهائڻ سمجهه کان ٻاهر آهي. اسرائيل ۽ حماس وچ ۾ امن معاهدو، ڌرين پاران منصوبي جي پهرين مرحلي تي صحيحون، آمريڪي صدر اعلان ڪري ڇڏيو. ڊونلڊ ٽرمپ چيو آهي ته سمورن يرغمالين کي جلد آزاد ڪيو ويندو، امن لاء پهرين قدم طور اسرائيل پنهنجي فوج کي مقرر حد تي واپس آڻيندو، اڄ مسلم دنيا، اسرائيل، پاڙيسري ملڪن ۽ آمريڪا لاء وڏو ڏينهن آهي. وزيراعظم شهباز شريف پاران غزه امن معاهدي جي آجيان، شهباز شريف چيو آهي ته وچ اوڀر ۾ امن لاء معاهدو تاريخي موقعو آهي، مظلوم فلسطينين عظيم قربانيون ڏنيون آهن. پنهنجي بيان ۾ وزيراعظم شهباز شريف وڌيڪ چيو آهي ته معاهدي لاء آمريڪي صدر جون ڪوششون عالمي امن لاء سندس عزم جي عڪاسي ڪن ٿيون، مصر، قطر ۽ ترڪيه جا اڳواڻ به خراج تحسين جا مستحق آهن. ميهڙ ۾ جانوري برادري جي ڌرين ۾ پراڻي تڪرار تان چاچو ڀائٽو قتل، تعلقه اسپتال ويجهو ڌرين ۾ جهيڙو، هڪ ٻئي مٿان هٿيارن جا منهن کولي ڇڏيا، فائرنگ ۾ حاجي بخشل جانوري ۽ سندس ڀائٽيو عجيب الرحمان مارجي ويا، پوليس جو چوڻ آهي ته مارجي ويل چاچو ڀائٽيو راڌڻ جي ڳوٺ غلام جانوري جا رهواسي هئا، واقعو ڌرين ۾ هلندڙ پراڻي تڪرار تان پيش آيو آهي، جوابدارن کي جلد گرفتار ڪيو ويندو. ڪنڌڪوٽ ۾ هٿياربندن ڊاڪٽر کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، خانگي ميڊيڪل سينٽر تي هٿياربندن جي فائرنگ ۾ ڊاڪٽر عبدالجبار محمداڻي مارجي ويو، پوليس جو چوڻ آهي ته واقعو پراڻي دشمني تان پيش آيو آهي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. سڪرنڊ ۾ معصوم ٻارڙي کي بيدردي سان قتل ڪندڙ جوابدار پوليس مقابلي ۾ مارجي ويو. 4 ڏينهن اڳ ٻارڙي هير باگڙي جو عضوا ڪپيل ۽ تشدد ٿيل لاش مليو هو. واقعي ۾ ملوث مک جوابدار ۽ ٻارڙي جي ڀائٽ اوم پرڪاش باگڙي کي پوليس پاران مقابلي ۾ مارڻ جي دعويٰ. سڪرنڊ پوليس جو چوڻ آهي ته جوابدار جي گرفتاري لاء اصغر ڪالوني ۾ ڪارروائي ڪئي، جنهن دوران جوابدار فائرنگ ڪري ڏني، پوليس جي جوابي فائرنگ ۾ جوابدار موقعي تي مارجي ويو.